در خلای بوی دا بوی سارا کبیم نه بوی بوی سارا دا خوش نا کوٹی چھو سرو کر یوی کنا دا خوش دا سی پلی بیا جوڑی دا خو دا خال کی مڑی کبی نه نه ار خرابی ہے میرے دیول نے ایوی نے نا لا لا کچے بتا دا خال کرو خراب ہے کنا ما سترا لان جا جماعت سعیدہ تو میری کچھ کچھ یہ کوئی تھا کچھ شلے وہ جی ہاں میں کروائے رہے ہیں وہ دادا سنگے باشتا ہے دائی تو سڑی رہے منا دادا دادا نہیں کہو لو سڑی رہے تو مڑا ضلع دس ٹھیک نہیں آئے گھنٹہ دہ ویر کا وہ خیر دے دیں جوڑے کا نام خال